آتکا کہ ہما ملک، مطلب، اودا دگہ زبان گپ ہم نہ جناں، بلے مثلا ایران مثال من ترا دیاں۔ ایران ءَ شاذ و نادر کسی انگریزی زانتا نا۔ ہاں۔ فارسی زبان ہم چیز زیادہ بوتا۔ ہاں، زیادہ بیتا، او اثرات گپا کناں نا۔ ہنی ہنچی دورے آتکا گلوبل ولیج ایں دنیا نا۔ تو ہنی مجبور ہے کہ تو انگریزی بسکے نا، کہ ہمیں اینڈرائیڈ ترا گون ہے موبائل، تو اگر لوٹے تو چیزے بسکے، بوانے یا اشی استعمال کت بکنے، ترا ضروری ہے تو انگریزی بسکے نا۔ لازم۔ حالانکہ انگریزی علمی نہ ہے نا۔ زبان ہے۔ اور بعض ہمیں مردم شی پلانی انگریزی نہ زان، گڑا چون ایم اے کتگی نا۔ ہاں۔ مطلب، آہو، علم دگہ چیزے، یہ زبان ہے نا۔ ہاں۔ بہرحال، اشی اثرات سک باز ہیں۔ ہاں۔ بعض وقت ما فیس بک ءَ گندیں، مئی انچیں سنگت کہ آ بلوچی ءَ ماسٹر کتگش، یا لہتی سنگت کہ استیں انچیں ہستن کہ آیاں گیشتر ہم ونتہ، بلے فیس بک ءَ واٹس ایپ ءَ شیئر کناں کہ استیں بلوچی نہ کناں، ہاں۔ اردو لکھاں یا انگریزی لکھاں۔ ما یک دو سنگت ءَ گپ گوشتہ، فیس بک توکا ما کمنٹ کتہ نا۔ اچھا، جب تک زبان مالک زبان نہ سنبھالی، دگہ چون سنبھالی تھی؟ لازم، باز جوان۔ ما زبان مالک ہاں نا، ما لوگ توکا وتی جنین چوکانی گوما بلوچی نہ کناں، اردو کناں، انگریزی کناں، گڑا بلوچی چون پشت کپی؟ جی واجہ، ما ترا گیشیں جست کنیں۔ جی شرپداراں، بحث و تران بوگا ایں تو لازمی ایں، چونکہ زبان ءِ واہندے گوشے یا زبان ءِ گپ جنوکے گوشے کہ آ لازم آئی ءِ درد و احساس مہ بی، تو دومی آئی ءَ داشت نہ کن، آئی ءَ رواج دات نہ کن، آئی ءَ دیما برت نہ کن۔ اے حوالہ ءَ باید ایں سرکاری حوالہ ءَ ہم جہد بہ بیت تو ہما لیڈر و ہما سروک و ہما رہشون ہستاں، آہانی کرا اختیار ہستیں، واک ہستیں، آ زبان ءِ دیمروی واسطہ یا کلچر ءِ دیمروی واسطہ کار بہ کنن تانکہ وتی ماتی زبان وائینگ بی، گپ جنگ بی، پرچہ کہ زبان قوم ءِ مستریں پجار ایں، پدا زبان ءَ چہ بعد کلچر ءِ یک مزنیں اثرے ہستیں۔ تو زبان گوشگ بی، زبان وائینگ بی، زبان ءِ تاریخ وائینگ بی، قومانی، تو لازم آ دراہیں چیز وت گیشیناں و دیما کاہاں۔ تو اے بابت ءَ لازم درد ہست، بلے اوکا درد ءَ کار گیش گیوار نہ بنت۔ ایشانی تو عملی طور ءَ یا کاریگی حوالہ ءَ عمل کنگی، کار کنگی۔ جی نور صاحب، انچو کہ اثرات حوالہ تو گپ جت کہ اے مائیگریشن و لڈ و بار و بوتا، انوگیں اثرات نقصان تو باز بوتگاں۔ اول اش کہ تو نقصانات ءَ بگوش کہ پرچہ کہ ہما یک شنگ و شانگی باز بوتا نو۔ جی۔ میر پورکاس ءَ کمو نشتا، کمو کجا نشتا، مختلفیں جاگہ، وتی زبان ہم سستا، زبان ءَ سستا، وتی کلچر ءَ سستا، تو لازم دومی زبان ءِ سرا اثر بوتا۔ تو اے معاملات ءَ چہ وڑ گندے؟ لکھ منت سر، انچو کہ واجہ ہوتی صاحب کہ گپ جنگا ہا، بالفرض انی شروع کہ ما اگاں زبان ءَ بچاریں، زبان ءِ دومی زبان ءِ اثرات آ زبان سر چون کایاں؟ یعنی اثرات اے واسطہ کایاں کہ مئے چاگرد زبان کہ ہما کہ مارا چہ زوراورتر بی، ہما مردم کہ گیشتر گپ جنوک بینت نا، ظاہریں اے دگہ زبان انی مئے گورا شاہوکار تریں زبان اگاں سوشل میڈیا بہ بی شر، دنیا ءِ چاگرد کنڈ و کچ بہ باں شر، انگریزی ایں۔ بلے انگریزی توکا تو بچار لیٹن ءِ، لاطینی ءِ و فرینچ ءِ جو استیں نا، آہانی عملداری ایں، آئی اثرات ہستاں۔ اسپینش۔ اسپینش ءِ ایشانی مطلب اثرات ہستاں۔ ایشانی اثرات ہمے واسطہ ہستاں کہ آہانی زوراوری چہ انگریزاں ہما ٹائم ءَ گیشتر بیتا۔ ہاں۔ پدا آئی ءَ چہ پد کہ ما دیما کائیں مسلمانانی مطلب بیتا کہ ساری پرشی، پارسی کہ بیتا، مئے ادا ساؤتھ ایشیا ءَ یا ہندوستان ءَ کہ پرشن 400 سال ءَ، 600 سال ءَ ایشانی حکمرانی بیتا، مغلانی، ہما ٹائم ءَ زبان پرشن بیتا و پرشن ءِ اثرات زیادہ بیتگ چہ انگریزی ءَ۔ ہنی پدا کہ ما انگریزی کہ اتکا، انگریزاں اتکا کہ وتی ملک کالونی کتگان و نی انگریزی ءِ کہ انچو بلائیں دیمروی بیتا، سجیں دنیا ءِ چاگرد تہا انگریزی ءَ مردم وانگایاں، انگریزی ءَ مردم گپ جنگایاں و حب واہگ ہمشی کہ ما انگریزی بسکیں، پرچے کہ کمیونیکیشن ءِ و یک دگر گوما گپ جنگ ءِ زبان انگریزی ایں۔ نی پدا مئے اثرات لہذا کہ از من بلوچے۔ اگاں ما بچاراں کراچی ءَ، کراچی توکا کہ مئے مردم کہ شتا اودا جاہمنند بیتگاں، چو کہ واجہ گپ جا کہ کلاچی ءِ نام سرا، اگاں بالفرض انی گل حسن کلمتی واجہ کہ کتابے لکھتا کراچی ءِ بندری جاگہ۔ انی بچار یک علاقہ ما گوشیں کیاماڑی۔ حالانکہ کیاماڑی نہ، آ کیا ماڑی ایں۔ اچھا۔ کیا ماڑی، ہاں۔ جی، کیا ماڑی ایں۔ کیا ماڑی جو است نا، کیا بلوچ بیتگاں۔ ہاں۔ او ہمے گپ جندا بالفرض اگاں ما گوشیں کہ کراچی، آ اصل ءَ کلاچ ءِ مردم بیتگاں، کلاچی پاڑا باقاعدہ انگت تک اودا ہمے چیزانی کلاچیانی یک بلاہیں یک بازارے آباد ایں۔ جی۔ نی ایشی ءَ چہ دیمتر اگاں ما برواں گپانی اثراتانی بچار کراچی توکا بلوچی حسابا انی آئی گوما اردو ہوار ایں۔ پرچی کہ آئی چاگرد ءَ اردو گپ جنگ بئیگ ایں۔ پدا اگاں ما بریں ایران ءَ، ایران ءَ پدا بلوچی گپ بئیگ ایں، آہانی گوما پارسی ہوار ایں۔ ما کہ کائیں سندھ ءَ، سندھ ءِ اے زبان انی اولی سرا چہ مچ پیشر، اگاں مرچیگا چہ 200 سال یا 300 سال پیش ما بریں کہ ٹالپورانی بلائیں حکمرانی بیتا بلوچاں، انچو کہ انی لاتے مطلب دگہ ٹالپوریں سنگت استاں کہ آ مطلب بلوچانی گوما ہمگرنچاں، بلے آن زبان بلوچی نہیں۔ جی۔ آ سندھی زبان ءَ گپ جنگا۔ ہاں۔ انگا وا دیمترا بسترا بریں، اودا پدا سرائیکی زبان ءَ گپ جنگا کہ انچو واجہ گپ جا کہ ہرچی کہ سرائیکی گپ جا، آ ظاہر ہیں کہ آ بلوچ ہیں۔ ہاں۔ بلے مئے کہ کلر شاخ ءَ، بالفرض ما اودا شتہ جاہ بنندیں، کلر شاخ ءِ مردماں دنیگا تانا وتی نند و نیاد، وتی پچ و پوشاک، وتی مہمانداری، وتی ہرچی کہ دود ربیدگ انگا ہما حساب ءَ بلوچی ءَ داشتگ ءَ، پرچے کہ انگا مئے سیادی گوں ہما پیسریگیں کماشانی مئے گپت شنید و مئے سیادی دنیگا تانے مکران و کراچی گوما ہست انت۔ ہما رشتہ سیادی رشتہ سیادی قائم و دائم۔ مئے گوما یک انی بلاہیں مسئلہ ای کہ ہمے مئے استا جوڑ بیگا ہیں کہ مئے گونڈو ہمے زبانان توکا اڑتا۔ اڑتا چی حسابا؟ بالفرض کہ ما لوگ توکا گپ جنگا ہیں بلوچی۔ لوگا چہ کہ در کے آ رو کہ وانگ زانگا، اودا سندھ ءَ سندھی میڈیم ہے۔ بایدیں کہ سندھی بوانی۔ پدا کہ رو بازار ءَ مارکیٹ زبان اردو ہیں۔ اردو ہیں۔ او نی پدا کمے دیمترا رو نی انٹرنیشنلی اگاں جاگے وترا جاگے با سر بکن بایدیں کہ انگریزی بزاں۔ پدا کلاس ہپتمی و ہشتمی ءَ چہ رند بایدیں کہ آئی ءَ عربی وانگی ہیں و اسلامی بوانی۔ چہ دیمتر پدا چینی شروع چینی شروع بی۔ نی مئے گونڈو انچو مانگیشتگاں کہ آ وتی جند ءَ بالفرض اگاں یک ساؤنڈے، یک آوازے اگاں بے، یک جاگے آئی ءَ بے بکری وانی، یک جاگے ہمے بے ءَ بے بدک وانی، یک جاگے جسنا ہمے بے ءَ با ساؤنڈ کا وانی۔ نی ہمے گونڈو ہمے با ساؤنڈان توکا انچو مانگیشتا کہ آئی ءَ وتی زبان ءَ چو روچ ءَ چہ مطلب ہمے حساب کہ روچ پر روچ آئی زبان آئی دستا چہ روان ہے۔ پدا مئے چاگرد ءَ درو پدا سندھی ہیں۔ اودا بلوچی فقط ہمے یکیں ٹک تہینی مئے واسطہ ہمے چیزے دارگ مئے واسطہ سک گران کپگا ہیں۔ نی ما چے کتا ہمشی واسطہ ما بلوچی وانگ زانگے یک چیزے آئی بنگیج کتا، انشاءاللہ ہمے یک دیمروی کنت و ما وتی زبان ءَ محکم داشت۔ جی، باز جوان۔ جی شرپداراں، ہر زبان خوبصورت ہیں و ہر قوم ءَ وتی زبان ءِ دوستی و ارزشت ہست ہیں۔ تو اے جوانیں چیزے، اے تعصبی ہم نہیں، و درائیں زبانانی ریسپیکٹ و عزت و کلچرانی بھی، بلے وتی زبان ءَ گوں مہر کنگ و آئی ءِ واسطہ کار کنگ و آئی ءَ دیما برگ، اے ہر مردم ءِ ذمہ واری ءِ توکا ہواریں گوں۔ اے ذمہ واری توکا مئے کرا اگاں سرکاری حوالہ ءَ، سرکار ءَ چہ فنڈے کشگ بوتا یا ادارہ جوڑ بوتا یا گرانٹے کشگ بوتا، اے ہم ہمے مئے کماشیں مردم یا ما بلوچ دوستیں مردماں کتگ کہ آ وتی زبان، وتی کلچر دوست بوتا، و آہاں مزنیں کارے کتا، بازیں ادارہ جوڑ کتا، بازیں کتاب چاپ کتا، و کتابانی تاریخ ءِ سرا کار کتا، ثقافت ءِ سرا، لبزانک ءِ سرا، آ چونکہ ما لہتے نام بگریں، سید ظہور شاہ ہاشمی بہ بی، گل خان نصیر بہ بی، عطا شاد بہ بی، محمد حسین عنقا بہ بی، یوسف عزیز مگسی بہ بی کہ آئی ءِ ہوں یک تاریخی ہستے، و بازیں شخصیتاں، صبا دشتیاری بہ بی کہ سید ریفرنس لائبریری بہ بی، مزنیں لڑے کہ آہاں ہر کسا وتی حسابا یک مزنیں جہدے کتا، یا سرکارا چہ یا ادارہاں چہ فنڈ جنریٹ کتا، یا وتی ادارہ دیما برتگاں، یا وتی زبان دیما برتا، تو لازمی اے حوالہ ہر کسے اے وڑیں کار کنگ بہ بی۔ واجہ ہوتی صاحب، انچو کہ سرکاری حوالہ تو بچارے آ وڑیں سرپرستی نے، بلے پدا بھی اگر مئے بلوچستان ءَ بچاریں تو مزنیں دیمروی بوگا ایں۔ اے بنیادا کالجانی تہا، خاص کر گرلز کالج با یا بوائز کالج، لیکچرر، استادانی تعداد باز نہ، بلے پدا بھی جاگہ جاگہ ہستیں۔ ایم فل، پی ایچ ڈی وانگ بوگا ایں بلوچی ءَ، خاص کر کیچ ءَ بوگا ایں، تربت یونیورسٹی بھی یا بلوچستان یونیورسٹی بھی، علامہ اقبال یونیورسٹی بھی، او بازیں جاگہ نمل یونیورسٹی بھی۔ تو مجموعی طور ءَ تو چی سرپد بے کہ وتی زبان ءَ دیما برگ ءِ واسطہ یا وتی کلچر ءِ پروموشن کنگ ءِ واسطہ تئی خیال ءَ چے کنگ لوٹی؟ مستریں ذمہ واری من کلام رہشون و ہما سروکانی بھی، ایم پی اے باں یا ایم این اے باں، سینیٹر باں کہ آ واکداراں یا قانون سازی کناں یا قرارداد پاس کناں، تو اے بابت ءَ چیزے گوشے؟ سر، یک دانشورانی یک پیشن گوئی ہستیں۔ آ گوشاں ہمے آیوکی صدی، آیوکی صدی توکا 500 زبان کسے مری۔ آنی توکا یکے بلوچی ایں۔ اگر ہمے رفتار ءَ بلوچی برو، آیوکیں صدی ءَ 500 بولیش گوشے، گالوارش گوشے، 500 کسے زبان مری، آنی توکا یکے بلوچی ایں۔ جب تک بلوچی ءَ سرکاری سرپرستی حاصل مہ بی، اسکولانی تہا، کالجانی تہا، یونیورسٹیانی توکا بنیاد ءَ چہ وانینگ مہ بی، گڑا بلوچی پشت نہ کپی۔ او اے گپ کہ تو کنگا، اے خیر حوصلہ افزائیں گپے کہ انڈیویجول مردم شی سرا کوشش کنگا، اکیڈمیز کنگا، بلے اکیڈمیز انچو اپنی مدد آپ کے تحت نا۔ باقاعدہ سوائے بلوچی ءَ دگہ یک دو کسے ادارہ رجسٹر ہیں۔ بلوچی اکیڈمی دگہ دو سے ادارہ رجسٹر ہیں، آئیں پنڈ رسی۔ بل انچکیں بلاہیں پنڈے ہم نہیں کہ آ دراہیں ضرورتاں پورے کناں۔ پورے قوم ءِ زبان ءَ دیما۔ نے ایشی ضرورت اش کہ باید اسکول ءَ کلاس 1 یا نرسری ءَ چہ شروع بی تا یونیورسٹی ءَ، گڑا تی زبان پشت کپی۔ دومی کہ ہنچو من ترا گو کہ یکی زبان وتی واجہ۔ زبان وتی واجہ، وتی زبان ءَ کہ یلہ دئیگا، ہنچو کہ نور گوشگا نا، ما پیسرا گو پنجاب ءَ سندھ ءَ سرائیکی کنا بلوچ۔ آ بلوچ کہ سرائیکی نہ کن، گڑا آئی تعلق یا چہ ایرانی بلوچستان ءَ یا چہ مئی مکران ءَ نہ شتا۔ باقی کوسا، گوپان، مزاری۔ کسے لنڈ، مزاری، لغاری۔ ٹوٹل کسے آ سرائیکی کنن۔ آ سرائیکی گپ جنن۔ اور حتی بلوچی ڈریس ہم زالبولانی گورا ہم نہیں۔ آ دگہ قبیلہ یعنی کودا شتگن چہ بلوچستان چہ۔ سوائے ہمیں ایریا کہ نامک من ترا گوشگا تھا۔ ٹھیک ہے نا؟ تو ای رفتار گڑا بلوچی پشت نہ کپی۔ جی۔ سرپد ہے نا؟ باز جوان۔ جی شرپدار، لازم زبان ءِ حیثیت مزن انت و قوم ہم مختلف حوالہ بچارے آباد انت، تو لازم اجتماعی حوالہ، مطلب اجتماعی مراد چہ سرکاری حوالہ اگاں یا کوشش جہد و جہد مہ بی، تو انفرادی حوالہ تو جد و جہد بی، بلے آئی اثر آ وڑا بوت نہ کنن۔ بلے ما انگا قوم ءَ یا راج ءَ گوں ہمے دستبندی ہم استیں و ہمے حالات ہم گندگ ءَ کہ وتی زبان ءَ گوما نبشتہ کنگ، وانگ، وتی زبان ءَ گپ جنگ، اے روایت ءَ بارے دیما بیان یا زبان ءِ کلچر بی یا یہ لٹریچر بی، یہ کلاسیکل شاعری بی یا گیدی شاعری بی یا نثر بی، تو درائیں چیزانی سرا کار کنگ ءِ ضرورت ہے۔ و خاص کر مرچی سوشل میڈیا ءِ دور ہے۔ کہ اے دورا چیز ریکارڈ بوت کن، آڈیو دروشم ءَ بوت کن، ویڈیو دروشم ءَ بوت کن، شنگ و شانگ بوت کن۔ تو اے آسانیں طریقہ ہم استیں کہ نیٹ دروشم ءَ مردمان دستیاب ہیں۔ تو اے حوالہ ہم کار کنگ ءِ ضرورت استیں۔ تو نورمحمد، من گوں تو جستیں، میں پروڈیوسر ہم ذیشان صاحب ہمیں جستیں کہ مرچی کہ انٹرنیٹ یا ڈیجیٹل دور تھا، اے زبان دیمروی واسطہ، یکجہتی واسطہ چے وڑ ورنا، نوجوان اے موقع چی، اے سہولت چی فائدہ چست بکناں؟ پوریں دنیا چو گلوبل ولیج نیمگا روگا ہیں۔ بلوچ ہم پوریں دنیا توکا وت ماتا نزیکی ہم بکناں، وتی چیزاں ہم ہوار بکناں، دیما ببراں، ساز زیملی دروشم ببان، لٹریچر و ادب بی، تاریخ بی، اے بابت اگر چیزی گوشے تو کلام۔ سر، ایشی ءَ انی بچار نا، سوشل میڈیا ءَ دنیا ءَ یک گلوبل ولیجے کتا۔ گلوبل ولیج ءِ حساب ہمشے کہ منی وتی جند ءَ ما پیسرا سرپد نہ بیتگاں کہ انڈونیشیا ءَ، یا ما پیسرا سرپد نہ بیتگاں کہ آذربائیجان ءَ، ما پیسرا اے چیز سرپد نہ بیتگاں کہ ساؤتھ افریقہ ءَ یا ترکمانستان ءَ، اے چیز ما سرپد نہ بیتگاں کہ ہندوستان ءَ یا اوگستان ءَ بلوچی کلچر کجام حساب ءَ ہستیں و بلوچی کجام حساب ءَ گپ جنگ بئیگ ءَ۔ بلے مرچی ہمے سوشل میڈیا ءِ توسط ءَ ما زانگا ایں کہ مطلب پلان پلان حد و دمگاں و پلان پلان جاگہ ءَ بلوچ ہستاں و بلوچی سرا کار بئیگ ءَ و بلوچی سرا کار کنگا ایں۔ جی۔ نی مستریں گپ اش کہ مئے ہر چیز مئے مطلب گپ بنیاد ہمیشہ کہ مئے انگت تک ما متفق نئیں یک چیز سرا، سیاہگی سرا۔ پرچہ کہ بلوچی انگا مئے ہما سیاہگ سرا لکھگ نہ بیگیں۔ یک زبانے اگر نبشتہ کنگ بہ بی، یک زبانی کتاب بہ باں، یک زبانی کہ اخبار بہ بی، یک زبانی کہ سوشل میڈیا توکا آئیے نامینیٹ بہ بی، آ زبان گار نہ بی، آ زبان دیمروی کنتے نا، آ زبان وانگ و زانگ و پجارگ بیتے نا۔ نی مارا بلے انو منی ہیالا، اوتی صاحب گپا بلے اوتی رائے ہم دنگوں، مطلب سیاہگ ءِ ٹہینگ مشکل ایں واسطہ نا کہ مئے گالوار باز ہم، باز ہم، جی۔ مئے لفظیات باز ہم۔ پدا بلوچ یک جاگہ نہ نشتا، نو دومی گالوارا تو مکمل رد کتو نہ کنے۔ او آئی لفظاں تو شما نزوراں، ما ایشاں زوراں۔ من نہ گوشاں کہ جوڑ مبی، سیاہگ روچ مبی یا رسم الخط شکلا دیما میت، بلے ای یک ایولیوشن ای۔ منی ہیالا ہر یکی وتی پیمانہ کا نبشتہ بکاں۔ جی۔ دیم ترا یک دروشم یا کیت ہیں کہ آئی توکا ہما کہ نزوری استاں یا ہما اسٹینڈرڈ نیستیں، اسٹینڈرڈ میں ہوتے ہیں۔ سب تو یہ گپا سیکنڈ کنے یا تے خیال چی؟ ما سر اشیں کہ بچا من ترا مثال دے نا۔ دنیا توکا کسے 10، 15 ملک عربانی نا۔ بلکہ گیشتر ہاں۔ گیشتر ہاں۔ ہر یک ملک گالوار کسے فرق کن۔ سوریا والا عرب دگہ وڑ گپ جنا، عراق والا دگہ وڑ گپ جنا، امارات والا دگہ گپ جنا۔ لہجہ حد تک۔ بلے لکھگ ءَ درو سیم لکھا۔ سیم لکھا۔ مطلب، نیوز پیپر ہی بھی۔ مطلب پرنٹنگ آئین کہ استیں میڈیا بہ بی یا کہ استیں آئین الیکٹرانک میڈیا بہ بی نا۔ اور سیاہگ ءِ ٹہینگ واسطہ دگہ اڑ و جنجال تئی کرا ہست نیست؟ سر، ما گوشاں فی الحال چونکہ رواج کپتا سید رہبند نا، فی الحال درستی چی رہبند چی گیشتر سید ہے نا۔ مخلوق ہمشی سرا لکھی، ہمشی سرا وانی۔ تو فی الحال ہمشی ءَ مطلب کہ بہتر بکناں، ہمشی ءَ دیما ببراں۔ گالوار حد تک ہر کہ گپ جاں دگہ چیزے۔ کم از کم لکھگ حد تک ٹوٹل بلوچ چاہے ہر گالوار گپ بجاں، لکھگ حد تک بعد یک وڑا بلکھاں نا۔ سرپد ہو نا؟ ہما پے و آف، ما گوشے آپ، آ گوشے آف یا جنزوں، کڑوبوں، فلاں، یہ ٹھیک ہیں۔ بلے لفظیات لکھگ حد تک منا رودرتک ءِ خاص کر بلوچستان ءِ مریاں، بگٹیاں، بزدار، اشانی لفظیات ہمینچو بدل ہیں کہ آہانی اگاں مئے زورگا ہم تیار نہ، آ گوشاں ما ایشی سے نہ پہمیں، مئے صحیح ہیں۔ تو اے معاملات وتی جاگہ ہستے۔ رسم الخط ءِ حوالہ اکیڈمی ءَ ولائی سیمینار کتگا، ہمے سیمینار سوبمند ہمے واسطہ نہ بو کہ دنیگا ہمینچو فرق و تفاوتے مئے لفظیات ءِ گالوار سرا است۔ بچار سر، ہمے نورا ہاں گپ جا، تو ہاں گپ جا، مئی زبان سرا اے نزدیکیں ہمساہگیں زبانانی اثرات سک باز ہست نا۔ دگہ یک چیزے کہ ما ذہنا نیاد، ما پیسرا یادا نہ اتاں، ایشیں کہ بلوچاں بایدیں دو سے کہ استیں سیٹلائٹ چینل بہ بی۔ بلوچاں دو سے کہ استیں سیٹلائٹ چینل ٹی وی بہ بی۔ تاکہ دنیا ہر جگہ بلوچے نشتہ، آ اشیا پوہ بہ بی کہ بھئی مئی رسم رواج چون، مئی سیر آروس چون با، مئی گالوار چون با، فلان با، ای سک ضروری ہیں سر۔ اشیا بایدیں اکیڈمیز کنا، سرکاری کنا، صوبائی حکومتی کنا، سیٹلائٹ چینل مارا ضروری ہیں۔ چاہے ہچ نیوز چینل مہ با، مطلب آئی تو چاہے پالیٹکس مہ بی، صرف اور صرف کلچر، میوزک، شاعری، ادب، فلانا حد تک شاید تی زبان کم کے پش بکپی۔ یہ ہم ضروری ہے سر، سیٹلائٹ چینل۔ لازم ہے۔ جی ہاں۔ جی شرفدار، سوشل میڈیا بھی، انٹرنیٹ بھی، الیکٹرانک میڈیا چونکہ دور ہے، اے زمانہ کا اشانی اشد ضرورت ہے کہ بلوچی زبان سرا پروگرام و ادب و لٹریچر و اے وائنگ و تو اے المی۔ دگہ، نور محمد تو چے گوشے، خاص کر زبان دیمروی واسطہ یا قومی یکوئی واسطہ کہ یک جہتی واسطہ چو سیاہگ معاملات بھی یا کلچر، دومی کلچر سرپد بوگ زانگ واسطہ تو چے گوشے، چے وڑیں گامگیج بھی بوت کن؟ منی گڈی سوال بھی تو او گڈی وتی خیالاں درشان بکن۔ اے سر، یعنی یک دگرا تو چون پجا کارے، تی پجار یک دگر گوما چون بی، یک خطہ یہ مردم بالفرض اگاں ہما جاگہ کہ دوئیں یکیں کلچر ءَ، یکیں زبان ءَ، یکیں مطلب مذہب ءَ، یا یکیں خطہ ءَ چہ تعلق بدارا، آ یک دگرا چون پجا کارا؟ نی پجارگ واسطہ ہوں آہانی گورا یک دگر واسطہ ہما کہ سورس بہ بی کہ بزانا یک دگرا۔ ہنی مئے مرچی باندا سورس چی ہیں؟ سوشل میڈیا ہیں و الیکٹرانک میڈیا ہیں۔ الیکٹرانک میڈیا نی بچا مئے گورا ادا نزدیکتریں زبان سندھی ہیں۔ سندھی ءِ توکا اگاں ما بچاریں پرنٹ میڈیا یا سندھی ءَ در یکیں روچا سندھی ءَ 64 اخبار در کے سندھی۔ 64؟ جی ہو۔ آہانی سندھی ءِ پدا سہ چاری چینل ہم ہست۔ آہان 32 چینل ہیں، 32 چینل۔ سیٹلائٹ 32 چینل ہیں۔ نی مقصد ہمشہ کہ آہانی ما نہ گوشیں کہ آہانی زبان مارا چیں، آہانی کہ ہمیں کہ رسم الخط جوڑ کنگ بیتا 1636 ءَ، آئیا انی 300 سال ہیں۔ منی گوشگ مقصد ہمشہ کہ نی گڈی گپ ہمشہ کہ ما سوشل میڈیا گوں وترا ہمگرنچ بکنیں، ما دگر یک دگر گوں رفت آمد بکنیں، او وتی پچ و پوشاکا ہما حسابا بداریں، انشاءاللہ مئے بلوچی زندگ بی۔ باز جوان واجہ حدیث صاحب، لک منت شما آہت کے وتی گپ جتا۔ سر، باز منت کتوں۔ جی، واجہ نور صاحب تو مہربانی۔ جی شرفداراں، لازم وتی زبان گوں ما یا وتی کلچر گوں ما یا وتی تاریخ گوں ما، وتی لٹریچر گوں ما مہر حب دارگی، وگرنہ آؤکیں دور تبدیلی بی یا آؤکیں دور بدلی بی تو بوت کم مئے زبان واسطہ بدیں حالے بی۔ تو اے بابت باید ما ہر حوالہ کار کنگ ءِ ضرورت است۔ شرفداراں، گوں ہمے دانکاں وتی مہماندار زاہد دشتی و مروچیگیں مراگش ءِ کارمستر سید ذیشان احمد ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔